ويعطيك ربي الدنيا ماشي معناتها الدراهم، يعطيك بركة تعيش بها. وين عطاك البركة والله ما تسحق حاجة، والله تعيش في نعيم وتعيش في سعادة. ولذلك من وجد الله ماذا فقد، ومن فقد الله ماذا وجد. الانسان اللي عنده ربي، اللي عنده ربي والله وتنحي له كل شيء غير يعيش ما شاء الله. والله هو يعيش سلطان عنده ربي، نحي له الدنيا كلها. واعلم ان الامة لو اجتمعوا على ان ينفعوك بشيء لا ينفعوك الا بشيء قد كتبه الله لك، ولو اجتمعوا على ان يضروك بشيء لا يضروك الا بشيء قد كتبه الله لك. كاش فيها حكاية، كاين الله. ولذلك الان وكي تفقد ربي خسرت ربي، خسرته، ماكش مليح معاه. الاذان يأذن ما تصليش، ما تذكرش الله، نهار كامل عايش ما على بالك تاكل بيمنى ولا بيسرى، كيف كيف عايش كيما حبيت انت، ما عندكش حاجة تمشي بها وهي القانون تاع رب العالمين. ما راكش تسال كيفاش هذه السنة، كيفاش هذا التوحيد.